فلا تك في مرية مما يعبد هؤلاء ما يعبدون إلا كما يعبد آباؤهم من قبل وإنا لموفوهم نصيبهم غير منقوص۔ نی تو شک ءِ تہا مبی چہ ہما چیزاں کہ اے آیانی بندگی ءَ کنگا انت۔ اے آیانی بندگی ءَ نہ کننت، بلے ہما پیما کہ بندگی کتگ آیانی پت ءُ پیرکاں۔ بے شک کہ ما پہک ءَ پہک دییں آیاں آیانی حق ءَ، ہچ کم کنگ نہ بنت۔ بزاں اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، مشرکانی ابید چہ اللہ ءَ ایدگرانی بندگی کنگ ءِ رد بیگ ءِ تہا ہچ پیمیں شک ءُ شبہ نیست، بلکیں اے المی چیزے کہ آ گمراہی ءُ ردی ءِ سرا انت۔ بزاں ہر نیکی یے کہ کافر ءُ مشرکاں کتگ، آئی ءِ بدلہ ما آیاں ماں ہمے دنیا ءِ تہا وشی ءُ سیری ءُ سرفرازی ءِ رنگ ءَ دییں ءُ آئی ءِ دیگ ءِ تہا ہچ پیمیں کمی نہ کنیں۔ یا مراد چہ ادا عذاب انت کہ ما آیانی عذاب دیگ ءِ تہا ہچ پیمیں کمی نہ کنیں، بلکیں آیانی دراہیں بدیانی سزا آیاں رسیت۔